الجماهير العربية تساند الجماهير العراقية في وقفتها بسوق واقف لمساندة أسود الرافدين. أنا من تونس وأشجع شعب العراق، وأحلى عراق ودم العراق، وإن شاء الله مربوح للعراق. نحن نستضيف مثل هذا الناس الطيبين، الله يوفق كل منتخب إن شاء الله، وبالتوفيق لمنتخبنا والمنتخب العراق. أنا متعلم على يد صقور الجديان ولكن قلبي عراقي، وأقول التوفيق إن شاء الله، بالتوفيق للعراق. بنتمنى الفوز طبعا للفريق اللي يستاهل. الكورة ما شاء الله حلوة، بتجمع الشعوب، الشعوب كلها بتحب الكورة، ودي حاجة يعني زي ما بيقولوا يعني بتقرب المسافات، لأن احنا كشعوب بينا وبين مسافات كبيرة بتدوب مع الكورة. واحنا نتمنى الفوز مش للفريق العراقي ولا غيره، نتمنى الفوز للي هيستاهل وبس. ومن مصر تحية للعراق، الواد ابن عراقي خلي بالك. ها، وان شاء الله هنشوف اداء جيد جدا او جميل من المنتخبين، وباذن الله منتخبنا فايز صقر الجدان ان شاء الله في المباراة القادمة، باذن الله فايزين 1-0 ان شاء الله.